اے شان براتان القصہ وشی وش قصہ۔ پلے چیزے دیم نہ دے، ہشکیں چے دیم they, بلے خیر، چائے آپے مردم دیوانا۔ نی واجہ کمر وزیر ءَ گوشت، گوشی تئی قربان بہ، من چہ الیاس ءَ حمایت نہ کتہ، من ہر عرضے کتہ چہ راہ دولت خواہی ءَ تو بیتہ۔ روچ اول بندہ گوں شما شرطوں کت، اگہ شپ من ولایت ءَ دزی ءِ چیزے بہ بی، اے کار کار الیاس انت۔ سہباں کہ ملک التجار گوں سئے چکا کشتہ، شما ہم آئی ویل کت، راہ کت، آزاد کت۔ ہنی ہم شرطوں کتہ، 10 روچ دز اگہ پیدا بو، پیدا کت درونگے۔ چہ سر 10 روچ دز اگہ پیدا نبی، آ وقت ہرچی الیاس اقرار بکنت یا مکنت، آئی بکشی۔ عرض بندہ اشیں کہ اگر دز پیدا بہ بی و اے بچک کشگ بہ بی، پشیمان بہ بئے، حیفیں کہ آئی ناحق و ناچیز بکشے۔ شاید دز مہ بی، شاید دز بہ بی۔ و ہنی ہم بہ ما چیزے ثابت نہ بیتہ۔ پادشاہ گوشت، وزیر، من یقین زانوں کہ اے جوان دزے، دز ہستیں۔ لیکن اے چند روچ ہم من صبر کنوں تا بہ تو ثابت بی۔ بہ فتوای تو آئی ءَ کشیں۔ آ روچ داں عصر ءَ کمر وزیر من بارگاہ نشت۔ روچ زرد ءَ پدا سوار بیت وتی اولاک ءَ و پہ بازار ءَ در حال گردش و گردش بیت۔ چند ساعت چہ شپا چہ گوست، بہ باگا رپت۔ پدا گوں امیر ارسلان ءَ قسمی دات، بہ ما امیر ارسلان قسم وارت و بہ باگ ملکہ رپتاں۔ پدا ملکہ ہرچی پریات کو، قسمی دا کہ تو گوں کیا اتکگئے، چہ کجا اتکگئے؟ امیر ارسلان پدا قسم وا کہ تانا اتکگوں، چہ دیوار اتکگوں۔ القصہ داں پنچ شپ کمر وزیر امیر ارسلان بہ باگ ملکہ برت۔ پاروک لکا ہم داں صحبا قسم دا و اصراری کت، منت کت۔ امیر ارسلان نگوشت ہچ، دروگی بست۔ داں شپ ششم اول شپ کمر وزیر حرامزادگا بہ باگا رپت۔ کمر وزیر حرامزادہ بہ باگا رپت۔ امیر ارسلان آئی تحویل گہ استقبال کو، خوش آمدی دست کمر وزیری گپت۔ تخت سرا نشتن۔ کمر وزیر بہ غلامان گوشت، بہ وتی غلامی گوشتن نوکر و کہ شراب بیاری۔ غلامان شراب حاضر کو، بہ مئے دئیگا مشغول بیتن۔ بعد چہ آئی سپرہ پچ کت، کمر وزیر دست امیر ارسلان گپت، سر سپرہ نشتن، شام وارت، قہوہ نوشت و چلیم ملیم کشت و بعد چہ آئی پاد اتکن۔ رپتاں صندلی کرا میزگا نشتاں۔ کمر وزیر ءَ غلام درو مرخص کتاں و گوشت کہ شما بروئے وتی منزلاں، وتی لوگاں، برے کسے در اے باگا مبی۔ غلام ہم درو ڈنا رپتاں، ہمے کہ تالار خلوت بیت و سکوت بیت۔ کمر وزیر ءَ گوشت، جوان، آیا ہنی ہم دگہ دوستی من تئی واسا ثابت ایں؟ یقین زانے کہ من تئی دوست ہستوں، تئی دل گوں من یکے ہستیں یا نہ؟ امیر ارسلان ءَ گو وزیر، بہ جلال خدا دوستی، وزیر، بہ جلال خدا دوستی کہ تو در حق من کتہ، مال ہستیں ہچ پتے در حق وتی چک بکنتے۔ برات در حق وتی برات اے اندازہ دوستی و جان فدائی نہ کنتے۔ مادامے کہ زندہ اوں، داں زندگ اوں، تئی غلاماں حلقہ بگوش ہستوں تئی۔ او تئی غلاماں ہستوں۔ او کمر وزیر ءَ گوشت، آیا زانے ہبرے کہ من بہ تو جنوں و راہنمائی بہ تو کنوں، چہ روئے صداقت و راستی ایں۔ ہر راہنمائی ہم کہ بہ تو کتگوں، آیا سرمید پشیمانی بہ تو حاصل بیتہ یا ہرچی گوشتگوں تمام دوستی پدرانہ بیتہ؟ امیر ارسلان ءَ گوشت، خدا شاہدیں، چہ روچے کہ گوں تو یک رنگ بیتگوں، ہر ہبرے کہ تو گوشتہ بہ مصلحت من بیتہ۔ قمر وزیر ءَ گوشت، پس جوان بزان کہ چد بعد ہم ہرچی ہبرے کنوں بہ مصلحت تویں و چہ راہ دوستی ہستیں و تئی خیرخواہی ءَ من لوٹوں۔ امیر ارسلان ءَ گوشت، ہرچی گوشے بہ جان منت کنوں، آ ہبر چی انت؟ قمر وزیر گوشت، جوان، آیا تو واقعاً عاشق ملکہ آفاق ہستے؟ تئی دل لوٹی بہ وصال، یعنی بس ملکہ گوں سیر بکنے، برسے یا نہ؟ امیر ارسلان ءَ گوشت، وزیر، سوال گریبیں تو چہ من کنے۔ اگر ما عاشق ملکہ مہ بیتیناں، پرچیا چہ سلطنت، لشکر و کشور ءَ وتی دستوں چست کتگ و تک و تنہا گوں لباس یک کارگرے یا مدرسے بہ پرنگ آتکتوں؟ قمر وزیر ءَ گوشت، من زانوں تو عاشق ئے و لوٹے بزانوں ہمے اندازہ کہ شپاں من روگئے، آئیا گندئے و آئی چکئے چند جام شراب چہ آئی دستا ورئے، کانئے یا آ کہ دل تئی لوٹی با آئی وصالا گوں آئیا سیر بکنئے و آئی تئی جنین ببیتیں و بے ترس و بے لرزگ و بے وتی منا چی یا چی وتی منا بے ترس و بے ترس ءَ شپ روچ در تئی کرا ببیتیں، جن مرد بہ یکے تئی مزاحم مبی۔ امیر ارسلان ءَ گوشت، وزیر، تو انشپی گریبی کنگئے، گیب گوئی مہ کنگئے۔ البتہ دلوں لوٹی کہ بہ وصلہ برسوں، ملکہ منی جنین بی۔ ہر شپ مثل دزاں گوں صد لرزگ و تکان 2 ساعت گوں ملکہ نندوں، چند چہ لذتے ہستنی؟ قمر وزیر ءَ گوشت، در صورتے کہ آ ہم پابند نہ ایں، من 10 روچ چہ پوتشاہ مہلت گپتہ۔ انشپی شپ ہشتم ایں۔ گیروں دو شپ دگہ بتونوں بہ باگ ملکہ ببروں۔ روچ دوم حتماً پوتشاہ ترا چہ دست من گریتیں۔ یا کشیت یا حبس کنت، زندانی کن۔ آ وقت ملکہ ہم تو وابا بگندے۔ امیر ارسلان ءَ گوشت، گڑا یعنی بعد تو شے چے بکنیں؟ قمر وزیر ءَ گوشت، ہچ جوان، باد پکرے بکنیں، چارے در بگیجیں تا ملکہ ءَ بہ چنگ بیاریں۔ و من و تو گوں ملکہ ءَ زیریں انشپی باند شپ چہ شہرا ڈنا رویں۔ شمارا بہ روم من رسینوں تا بہ شرط وت وفا بکنوں۔ وفا بکنوں۔ امیر ارسلان گوشت، چطور بیتیں کہ ملکہ ءَ بہ دست بیاریں؟ انشپی با آئیا بگوشوں، بگندوں چے گوشی۔ قمر وزیر ءَ گو حرام زادہ کاکا کندیتی و گوشتی، بارک اللہ، شریں پکرے کتگے۔ قمر وزیر حرام زادگ ءَ لگے کاکا کندگ ءَ و گوشتی، بارک اللہ، شریں پکرے کتگے۔ اولاً بہ جلال خدا، اگہ ملکہ بفہمی کہ تو گوما یکے بیتگے و شپاں گوما بہ باگ ملکہ روگے، با اے مہر محبتے کہ بہ توئی ہستیں، چم چہ عشق و عاشقی ءَ پوشیت، بند چہ بندا جدائی کنئے۔ جدائی بکنے کہ قبول نہ کن۔ دوم اے کہ راضی نہ بیت۔ اگر راضی بیت، چہ اے شہرا نہ تون ڈنا بروتیں۔ امیر ارسلان ءَ گوشت، چتو؟ کمر وزیر ءَ گوشت، بہ اے کہ اے جنک عاشق بازی بیتہ، بازیں عاشق ایشی بیتہ۔ پتا چہ ترسا، پتا چہ ترسا آ کہ مبادا، آ کہ یعنی مبادا یکی آئیا بدزی و ببارتی۔ بہ من و شمس وزیری گوشتہ، یک طلسمے ما اڈ کتہ، گردن بند یاقوتی، یاقوتی کہ 12 دانہ یاقوتی ہستیں، طلسم بندیں کتہ۔ تا زمانے کہ اے گردن بند بہ گردن اے جنک بستہ، کسے بہ آئی دسترسی نتون ببی و آئی چہ شہرا نتون بہ ڈنا ببارتی۔ باید طورے ببی کہ آ گردن بندا چہ گردن آئی بادیں پچ کنے۔ اگر بلوٹے در ہوشیاری چہ گردن آئی پچ کنے، آ نیلی، پہمی کہ من بہ تو یاد داتہ۔ باید بیہوش کنے، چہ گردنا پچ کنے تا ببیتیں کہ آئیا بدزے۔ امیر ارسلان ءَ گوشت، پہ چطور اے کار ءَ کنے؟ کمر وزیر ءَ گوشت، اگر منی ہبرا تو گوش بکنے، من ترا گوشوں، و الا پادا کہ برویں۔ امیر ارسلان ءَ گوشت، بہ دیدہ، بہ چمانی سرا منت کنوں، منت سرا اے کارا کنوں۔ ہرچی تو بوشے من اطاعت کنوں۔ کمر وزیر ءَ گوشت، اولاً ہرچی بہ تو قسم من دؤں، باید تعریف مکنے، مگوشے۔ و بعد چہ آئی ءَ دست در بغلا کتی، کاغذے بستہ ڈنئی آرت چہ کیسگا چی و پچ کو، یک گردے سبزیں ماں میان آئیگا ہستا۔ گوشت، اے گرد داروی بیہوشی ہستاں۔ ہمے کہ رپت نشتہ، چند جامی کہ شراب نوشتہ، وقتے کہ تو لوٹے پاد بیائے، آہستہ اے گردا در جام شراب توکا بریچ، بدی ملکہ وارتیں۔ وقتے کہ آئی بیہوش بیت، اول گردن بندا چہ گردن آئی پچ کن۔ وتی کیسگ ءَ بغل ءَ بلی، وقت گردن بند تو پچ کو، آ وقت آئی ءَ بزیر و بیار۔ ادا بیاری بہ ہوش کاریں۔ ہمے کہ ترا بگندی رام بیتیں۔ باندا شپ شمارا چہ اے شہرا ڈنا بروں۔ امیر ارسلان ءَ گرد چہ کمر وزیر ءَ گپت، وتی بغل ءَ کیسگ ءَ ایر کو، سک خوشحال بیت و کہ انگار کل دنیا بہ آئی ءَ داتگ ئے۔ گوشتی، وزیر، پرچیا نشتگ ئے؟ پادا کہ بریں، رویں۔ کمر وزیر ءَ کندت و پادا دست امیر ارسلان ءَ گپتی، چہ قصرا، چہ لوگا بہ چیرا اتکاں۔ تمام جا رپتاں، کوچہ آں، داں داخل نقب ہما گار بیتاں، بہ باغ ملکہ در اتکاں آ دیما۔ کمر وزیر حرامزادگ نشت، بہ امیر ارسلانی گوشت، برو، مبادا کہ دست پاچہ ببئے۔ گردن بند دم پچ نکتہ، جنکا نتونے بیارے۔ امیر ارسلان گوشت، آسودہ خاطر ببئے۔ و قدمی من خیابانا ایر کت، داں رپت قصر توکا ملکہ دیت، ملکہ ہپت قلم وترا مشاطہ جمال کتگا، آرائش کتگا، سمبہینتگ تی، تہنا نشتگا منتظرا۔ امیر ارسلان پردہ یک کرا کت، داخل بیت، در برابر ملکہ تعظیمی کت، عرضی کت۔ گوشتی، ز بس کہ سجدہ کنم بہ حفاظ پیش جمالت، بہ عالمی شدہ روشن کہ آفتاب پرستم۔ ملکہ داں امیر ارسلان دیت، چہ جاگہ پاد ات، استقبالی کت و آئی استقبال واسطہ، دیمروی واسطہ پاد ات، واجہ وش اتکی کو و وتی بگلی پچ کتاں، پاروک لقا ماں بگلا گپتی و چکتی، ہر دوئیں رپتاں تخت سرا نشتاں۔ ملکہ جامی پر شراب کت، بہ امیر ارسلانی دات۔ امیر ارسلان نوشت و آئی ہم جامی شراب بہ ملکہ دات۔ چند جامی یکادگر ایشی آئی دا، آئی ایشی دا، نوشت وت مہ وتا۔ بعد چہ آئی کہ نہ جام یا ہشت جام یا 10، بیش کم، ایشی آئی دا، آئی آئی دا۔ ہنچو زانت کہ حال مستی بالاخرہ خلاصہ در بہ ہر کہ کہ لوٹوکیں آئی کہ دیتی در حال مستیں کہ یعنی نشہ بیتاں، سرحال بیتاں، کلہ گرم بیت، سر پر بی و سر گوشی سر کہ پر بیت، واجہ صاحب کتاب شعرے دا نوشتگی، گوشی پس از نه جام می یا هشت یا 10 بیش یا کمتر، چه داند حال مستی، خاصه در بر هر جانانش، که پرتاب کرد از سر قبا بیرون نمود از بر، که به ناگه صبح صادق سر زد از چاک گریبانش۔ ہمے کہ ہر دوئیں مست گوشی بیتاں، امیر ارسلان ءَ بہ صورت ملکہ چارت، دیتی کہ آثار کدورت، یعنی ناراحتی و گرفتگی چہ صورت آئی نمایان، ظاہر ایں کہ دلی پروشتہ از بس کہ قسمی دئیگیں۔ دستی بہ گردنا درآرت و چند گوشی بوسہ ای گپت و عرضی کو، گوشی تی بلا پہ من جانا، این شپی شمارا چی بیتیں کہ افسردہ و پریشان ئے؟ مگہ غلام تئی ارسلان مرتہ؟ اے چہ حالتے ہستیں؟ ملکہ گوشت، قربان ببوماں، این شپی ہم چہ تو و چہ اے مجلس بوئے پراگ، بوئے جدائی منی مشاما رسگیں، منی پونزا رسگیں۔ تو بہ جان من بیا راست بگا، اگاں ہمراہ قمر وزیر اتکگ ئے، داں جدائی درمیان مئیگا نہ کپتہ، فکرے بکنوں۔ جوان، ہبر ءَ قمر وزیرگا اشکنے، ہبر ءَ منیگا نہ اشکنے۔ امیر ارسلان ءَ گو ملکہ، ہنو قسمہائے منی قسماں تو باور نہ کتگاں، من کجا، قمر وزیر کجا؟ اے چے خیالے ہستیں کہ تو من کنگے؟ ملکہ ءَ گوشت، سک شریں۔ ہو، ہنی بمان بگا، داں وقتے کہ پشیمان بیت ئے، چہ دستا تئی دست بہ جائے بند مبی، آ وقت گڑا تو زانئے کہ پاروک لقا چے گوا۔ من کہ زانوں، آ حرامزادگا ترا پریب داتہ و انشپی ہم بوئے جدائی چہ تو من اشکنگا اوں۔ یقین زانوں، پریب اے حرامزادگا تو وارتہ۔ انشپی یا باند شپ چہ من جدا بئے۔ ملکہ ہرچی منت کو، اصراری کت، اشیا نگوشت، بیروزی نکو، نگوشتی کہ من گوں قمر وزیر حرامزادگ اتکگوں۔ داں نزیک پادآیگ بی، امیر ارسلان دست من بگلا کت، داروی بیہوشی ڈنی آرت، ہنچو کہ ملکہ مگندی، من جاماں رتکی و شرابی ہم رتک، بہ دست ملکہ دات و گوشتی، تئی درد پہ من جانا بگر، اے جام ہم نوش جان کن کہ انشاءاللہ روچے ببی کہ در امارت روم با یکادگر شراب بوریں۔ ملکہ جام گپت و ارسی سرازیر بیتاں، گوشتی، سبحان اللہ، عجب حالتے ہستیں کہ چہ اے جام بوئے جدائی پہ منی پونزا رسگیں۔ فلک بیند دو همدم را هم آواز، همان دم نغمه دوری کند ساز۔ شی آسمان گندی دو دانہ ہمدل و ہمراز، ہم آواز کہ ہمائیں نغمہ شعر جدائی ما وانگ ایں و ساز ہم من جنگ ایں پہ وتی دستاں۔ اے امیر ارسلان بے رحم، پرچیا راستیا بہ من نگوشے؟ و جامی گوشی ہنچشکا کہ سر کشے امیر ارسلان دست من گردنا کت، چند بوسہ ای چہ لبا رخسارا گوشی گپت و ملکہ ہمے پیما کہ در بغل امیر ارسلان بیہوش بیت۔ امیر ارسلان ہمے طور کہ دیتی ملکہ بیہوش بیت، آئی چکتی، پس چہ آئی دستی کت، گردن بندی پچ کو، دیتی کہ در چیرا گدگا لباسانیگا بستگی۔ امیر ارسلان گریبانی کہ پچ کو، حیران چہ زیبائی آئی بیت۔ نظری کو 12 دانہ یاقوت ابوالحسنی، ہر یکے بہ وزن 20 مثقال دیتی کہ بہ گردنا شریں ملکہ بستہ و خطے مثل اندازہ رد پای مور، انچو یعنی اندازہ رد پای مور حکاکی کتگا، نہ تو مثلاً یاقوت سرا دانگ سرا حکاکی کنن لکن، بہ اندازہ رد پای مور تو حکاکی کتگانی سرا لکگ بیتا۔ نہ؟ بہ وزن 20 مثقال دیتی کہ بہ گردن ملکہ بستہ، چون مثل رد پای مور بہ اے دانگاں کندکاری بیتہ، حکاکی بیتہ۔ دستی کو گردن بندی کہ بہ ذوق تمام کہ پچ کو، در بغلا کہ لوٹتی، در بغلی کو چہ تختا کہ چیرا آتک، لوٹتی کہ ملکہ چست بکن، یا دیوے دیتی، عربدہ رعد آسائے چہ پشت سر آئی چست بی۔ کمر وزیر بی، یا دیوے وتر کتی آتکش دیما، رابطہ وجہ دیتی وجہ، او، یا عربدہ رعد آسائے، یعنی چو کہ آسمان چطور گروک جان، انچو چہ پشت سرا امیر ارسلان چست بی۔ تا چیرا نہ چست بی۔ کمر وزیر وتا یک دیوے کت چہ جادوگری ءَ، دیوے کتی چہ پشتا وجہ چست بی۔ چست بی، اے مادر بہ خطا، حرام زادگ، چہ کار من کنگے؟ ببے کہ بوشت کہ من رستوں۔ امیر ارسلان لوٹے کہ پشت سرا وتیگا بچاری، ہنچیں شہماتے بہ گوشا امیر ارسلان جتی کہ چو کپودر مہرہ گوشی، مہرہ بہ زمین نقش بست، کپت، بیہوش بیت۔ وقتی بہ وت آتک، دیتی نزدیک صبح ہستیں و اسپیتی صوبہ وتی مناں کہ روشنی اسپیتی صوبہ در کئے، ہمے اسپیتی دیت کہ تازہ لوٹی ہوا روشن بہ بی۔ اسپیتی ءَ سر کتا صوبہ گا۔ و پاد ات نشت، دیتی خون من تالار موج من جنگے۔ و پہ تخت سرا نظری کو دیتی سر ملکہ گوش تا گوش برتگے۔ خون چہ چار طرفا تخت سرازیریں و آئی زلف مید گیسواں امبر آسائیں گرک خوناں۔ آہ چہ جانا اشی در اتک امیر ارسلان، دو دستی با سرا وتی جتی، بہ یک تکانے گریبانی وتی چاک دا۔ گوں وتی گوشت، اے دل گاپل، کجام دست بریدہ چویں کارے کتہ؟ خدا منا بکشی کہ چویں روچاں من مگندوں نامرد۔ اگر ادا بنندوں کسے منا بگندی حتما بہ کشگا منی گردنی دور دیاں۔ بروں بگندوں کمر وزیر کجائیں۔ یک حربہ ہاں چہ، یک حربہ چہ آئیا بگروں، یعنی یا زہمے وتارا بکشوں۔ و دگہ زندگی منی واسطہ شر نہ۔ نالان و گریان کنان گوں دل گریوان وجہ سینہ ای سوچان چہ پلیاں کسرے وجہ محل ات چیرا، بہ چیرا ات تا رب بہ سرے ہما نکب ہما گار رسے دیتی کمر وزیر نامرد ہمودا نشتہ ہما نکب سرا گار سرا وابیں۔ نعرے جت کہ نعرے جت و بیہوش بیت۔ کمر وزیر حرامزادہ چہ جاگہ ءَ پاد ات، امیر ارسلانی بگل ءَ گپت، داخل نقب بیت۔ دری ہم بست و امیر ارسلانی ہم بہ امارت ءَ وتیگا برت۔ امیر ارسلان چم پچ کو، وتارا ماں امارت ءَ کمر وزیر ءَ دیتی۔ خاطر جم بی، ناگہان دستی دور دات و وتی گریبانی چاک دات، درتی زلپ و کاکل وتی زلپ و سرمیداں لگے بہ گوجگا، بہ زاری و بے قراری ءَ مشغول بی۔ کمر وزیر دیما رپت، گوشتی، فرزند قربان بباں، ترا چی بی؟ ملکہ کجائیں؟ گردنبند یاقوت من کجائیں؟ امیر ارسلان پریاد آورت، گوشتی، وزیر، چہ من جست مکن، یک خنجرے بہ من بدے تا من وتارا ہلاک کنوں، کشوں۔ و شر حالی گوشت، دست در بگلا کت، دیتی گردنبند ہم نیستیں۔ آ چہ نہاد کمر وزیر در ات۔ گردنبند دزدہ کمر وزیر ہما ٹیم ہمے اربدہ ہم کمر وزیر ءَ و ملکہ برت، آئی جاگہ اتک، دگہ کہ کشت دوری دا۔ و واجہ چو درستیں داستان بروں، قصہ مزار و قول گپ۔ بلے شما اشکتا، گیشتر مر براتاں اشکتا، دیوانہ بیتگاں اشکتا۔ واجہ ہو۔ گوشی ہمے پیما واجہ لگے شوہاز ءَ کہ گوشی من خنجرے بدے کہ ما ترا کشوں۔ و کست وتی جانی کت۔ و امیر ارسلان دقیقہ آرام نگپت۔ غلامان کمر وزیر آئی گپت داشت۔ دم مہ دم، لحظہ بہ لحظہ کست وتی جانی کو، لوٹتی وترا بکشی امیر ارسلان۔ و وترا چہ قصرا چہ برزا چہ پرت کو چیرا دور دا، چیرا دوری کو۔ امیر ارسلان خنجر کشے کہ وترا بکشی بجنتیں، کمر وزیرا گپت آئی۔ تتک بہ ہزار مشقت، بہ ہزار چے بلکہ خنجر چہ دستا امیر ارسلان گپت۔ امیر ارسلان گوا شی بل ما وترا کشوں۔ بے ملکہ زندگی دنیا چہ سپائی ہستیں؟ کمر وزیر فرزند، آدم عاقل ہچ بر کس جان وت نکنتیں۔ چہ اے کہ تو وتارا بکشے، ملکہ کہ زندہ نبی۔ امیر ارسلان آہے کشے و گوشتی، وزیر، بل کہ ما وترا کشوں۔ دگہ زندگی بہ چہ درد منی وارتیں؟ زندگی بہ ہر دیدن یاریست، یار چون نیست زندگی آریست۔ واجہ شما اشیا دنا وتی سرگرم بہ گوش دارے، انشاءاللہ دگہ توار بند شما واسطہ ما سرہم کنوں۔ دنا ودینا سلامت باتے۔ اے واجہ 28 دقتیں ہو۔ 27 و 58 ہما 28۔ سلامت باتے، اللہ میرے سرگرم بہ دنا ودی۔